علماء پر وہ وف کے حوصے چھلا چھو زاگان اکس اک علماء پر وہ وف کے حوصے چھلا چھو زاگان اکس اک کیو چھو گمان اچھو کاسے تجنو مکلیو ساس مزاک السلام علیکم خیر مقدم چھ تہند یتھ ویڈیوس منز شیخ العالم رحمت اللہ علیہ مزن نندرش شیخ نور الدین ولی تہ علمداری کشمیر تش ونان یم زائے 1357 مز کلگام کس قائم علاقس مز ون چھ یوان زی ام سن خاندانک تعلق چھ اوسمت کشتوار ضلع سے تہ تم پتہ آئیم کشید ام سن مول چھ اوسمت اکراش پوت یم زن سالر سند اوس ناو مگر اسلام قبول کرنے پتہ آو تمس سلار الدین ناو تھانہ تہ ماج اسس صدر موج ونان شیخ العالم رحمت اللہ علیہ یلی زاو ام ساو نن سنز ناو تھانہ تو ون چیوان زی ام چھن پنہ ماج ہند دود چومت بلکہ چھن لال دید ہند دود چومت یہ اس لکچار پیٹھے باقی شر نش الگ تھلگ تو ام سن ماج سوچ زی امس پزہ خاندر کرن یم سیت امس سماجی ذہنی تو ام پت امس ڈاڈ سر ترال چہ اکس کور زی دید سیت خاندر کرنے شر زین پت کمی کال گست چھ شیخ العالم رحمت اللہ علیہ پنن گھر بار تو رشتہ دار ترت گوفہ مز بہان یہ گوف بڈگامس مز موجود تو ون زی شیخ العالم رحمت اللہ علیہ رود ات بہن ورین ات دوران چھ شیخ العالم رحمت اللہ علیہ وپل حاق کریچ تو ہند کھیوان ساد زندگی گزاران مگر ون تروو وری پت پیو شیخ العالم رحمت اللہ علیہ چتس زی یہ چھن طریقے مسلمن ات دوران اس تم وقتک ولی حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ کشیر آمد یم سید زن شیخ العالم رحمت اللہ علیہ واریہ متاثر سپد ام پت پھیر شیخ العالم رحمت اللہ علیہ پور کشیر تو لوگک لوکن مل چارک سبق دن شیخ العالم رحمت اللہ علیہ یس کلام لوکن تین واتنو تات کلامت چھ شرک ونان ات شرک وننک وجہ چھ یہ زی شیخ العالم رحمت اللہ علیہ کلامس چھ واریہ مطلب نیران تہ توے چھ ات شرک ونان ون چھ یوان زی شیخ العالم رحمت اللہ علیہ واتنو کشیر کس قومس تان قرآن شریف اموی شرکیو ذریعہ آخری وقتس من چھ ون یوان زی شیخ العالم رحمت اللہ علیہ یپر تہ پکان اس تپر اس کلی روان وقتش نماز چھ تختس رندی وقتش نماز چھ بندگی وقتش نماز چھ تختس رندی وقتش نماز چھ بندگی بے وقت نماز چھ مذاق تہ کھندی بے وقت نماز چھ شرمندگی آخر کار سپد 1438 مز اہن انتقال تہ تم وقتک بادشاہ زین العابدینن تہ کر ام سندس جنازس مز شرکت تہ آئے چار شریفس مز دفن کرنے شیخ العالم رحمت اللہ علیہ سن چھ کشیر کس قومس پہ سٹھا خیر ون چھ یوان یل افغان گورنر عطا محمد خان کشیر آو تم کور پنن سکہ یعنی کرنسی ام سن سی ناوس پہ جاری کلام شیخ العالم چھ کشیر مز واریہن جائن پرزرو آمت کرنے تو کشمیر یونیورسٹی چھک مرکز نور سینٹر شیخ العالم رحمت اللہ علیہ سن زندگی پہ ریسرچ کرنے خاطر تھومت 2017 مز کر جموں اینڈ کشمیر اکیڈمی آف آرٹ کلچر اینڈ لینگویج سن اخ بک پبلش حیات شیخ العالم 2005 مز آو کشیر ہندس واحد ایئرپورٹس ناو بدلوت شیخ العالم انٹرنیشنل ایئرپورٹ تھالنا امید یہ ویڈیو آپ تھی سٹھا پسند آمت تو شیخ العالم رحمت اللہ علیہ سن زندگی پہ یوتہ لکٹ ویڈیو بناؤن واریہ کم ملو تہ ست ان شاء اللہ بیکس ویڈیوس مز یہ ویڈیو کرزیو لائک شیئر تو چینل کرزیو سبسکرائب دیو اس اجازت تو بہو ربس حوالہ